العالمين، والصلاة والسلام على محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وخير الأمور عظائمها، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وفي السند المتصل منا إلى الشيخ الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردة الجعفي اليماني البخاري رحمه الله. اللهم انفعنا بعلومه وعلومهم أجمعين، آمين يا رب العالمين. وبه قال حدثنا أبو النعمان قال حدثنا مهدي بن ميمون قال سمعت محمد بن سيرين يحدث عن معبد بن سيرين عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: يخرج ناس من قبل المشرق ويقرؤون القرآن لا يجاوز تراقيهم، يمرقون من الدين كما يمرق السهم من الرمية، ثم لا يعودون فيه حتى يعاد السهم إلى فوقه. قيل ما سيماهم؟ قال سيماهم التحليق أو قال التسبيد. بسم الله الرحمن الرحيم. باب قول الله تعالى: ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن أشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان، سبحان الله وبحمده سبحان الله العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وخير الأمور عوازمها، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمهم الله تعالى أنه قال: باب قول الله تعالى: ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم توزن. وقال مجاهد: القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. وبه قال حدثنا أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه أنه قال: قال النبي صلى الله عليه وسلم: كلمتان حبيبتان إلى الرحمن
خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. اس کو سب پڑھیے. سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم. معزز حاضرین کرام، میرے بزرگوں، دوستوں، عزیز طلبہ، رات کا بڑا حصہ گزر چکا ہے اور شاید میری تقدیر میں شب بیداری ہے، اس لیے ابھی مجھے کئی اور جگہ بھی جانا ہے. بخاری شریف کے حوالے سے 3 بحثیں کی جاتی ہیں. سب سے پہلی بحث تو خود امام بخاری رحمت اللہ علیہ کے حوالے سے، دوسری بحث خود بخاری شریف کے حوالے سے، اور تیسری بحث یہ آخری باب اور آخری حدیث کے حوالے سے. ظاہر ہے ہر بحث کے لیے ایک لمبا وقت درکار ہے، مگر میرے پاس وقت کی بڑی قلت ہے. میں آپ کے سامنے حاضر ہوا ہوں اور مجھے ابھی بتایا کہ ابھی 3 جگہ بخاری ختم کرنی ہے. عجیب بات ہے. خیر، اللہ تبارک و تعالی ہمیں برکت عطا فرمائے. عزیز بچوں، میں عرض یہ کرنا چاہتا ہوں، امام بخاری رحمت اللہ علیہ کے طرز تصنیف سے، حضرت امام بخاری رحمت اللہ علیہ کے سنی سے، فعل سے ایک بات کی طرف ہمیں اشارہ ملتا ہے. حضرت امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب کا آغاز فرمایا. سب سے پہلے کتاب الوحی سے اپنی کتاب بخاری شریف کا آغاز کیا ہے، اور ساتھ ساتھ امام بخاری رحمت اللہ علیہ نے ہر باب اور کتاب کے شروع میں سب سے پہلے قرآن کریم کی آیات ذکر فرمائی ہیں، اور پھر اس کے بعد میں حدیث مبارکہ نقل فرمائی ہیں. امام بخاری رحمت اللہ علیہ یہ اشارہ کرنا چاہتے ہیں ہماری شریعت میں اصل الاصول قرآن کریم ہے، اور احادیث مبارکہ قرآن کریم کی تفسیر اور وضاحت ہے. اللہ کے رسول